اهو رواج هوندو هو ته جيڪڏهن مڙس مري وڃي ها ته پوء ان جي جيڪا زال جيڪا آهي اها ڏاڪ تي چڙهندي، اها چکيا تي چڙهندي، اها پنهنجي مڙس سان گڏ جيئري ئي سڙي ويندي. ته ڪيڏا وڏا ۽ سگهارا ماڻهو اسان جا جيڪا آهي سو سنڌ ۾ ٿي گذريا، جن جو پنهنجي هٿن سان پنهنجا سر وڍي ڏيئي ڇڏيا ۽ هيڏيون وڏيون جيڪو آهي سو سگهاريون جيڪو آهي سو زالون به هيون، جن پنهنجي مڙسن جي پٺيان جيڪو آهي سو ڏاڪ ٿي چڙهي. يوٽيوب چينل انب گوپانگ آفيشل ۾ توهان سڀني کي ڀليڪار. اصل اسان جو يوٽيوب چينل جيڪو آهي اهو لطيف سائين جي مجلس آهي ۽ لطيفن جي مجلس آهي ۽ ان ۾ ڪال پڇي ٿو ذات جي آيا سي اڳيان. اڄ توهان کي آئون پنهنجي شاعري ٿو ٻڌايان ۽ جنهن جو جيڪو موضوع ۽ ڪهاڻي آهي سورٺ ۽ راء ڏياچ جو قصو ته توهان ٻڌو هوندو ملڪان ملڪ مشهور آهي ۽ ان ۾ سورٺ راء ڏياچ جي زال ۽ سورٺ جڏهن پنهنجو سر ٻيجل کي وڍي ٿو ڏئي پنهنجي هٿن سان. ان کان پوء سورٺ جي مٿ ڏاڪ تي چڙهي ٿي. ڇو ته اڳي اهو رواج هوندو هو ته جيڪڏهن مڙس مري وڃي ها ته پوء ان جي جيڪا زال جيڪا آهي اها ڏاڪ تي چڙهندي، اها چکيا تي چڙهندي، اها پنهنجي مڙس سان گڏ جيئري ئي سڙي ويندي. هاڻي اهي آهن لطيف سائين جون سورميون. پر اڄ پاڻ جنهن سورمي جي ڳالهه ٿا ڪريون اها آهي سورٺ. پر ان سورٺ جي جيڪا هي شاعري جي جيڪا گهڙت جيڪا آهي اها مون ڪوشش ڪئي آهي ته سورٺ جي جيڪا اها صدا، سورٺ جو اهو جيڪو درد جيڪو شاهه لطيف سائين جي شاعري ۾ ڄڻ ته گهٽ اظهار ٿيل آهي. اتي گهڻي ڳالهه راء ڏياچ جي آهي، جنهن پنهنجو سر ڏنو ۽ اهو مثال سڄي دنيا ۾ نرالو مثال آهي. پر اصل جنهن سان ظلم ٿيو، جيڪا بي گناهه جيڪا سو ڏاڪ تي چڙهي وئي، اها ته سورٺ هئي. ۽ اها سورٺ جنهن مهل ڏاڪ تي چڙهي ٿي، جنهن مهل ان مهل محلات سان ڳالهائي ٿي، گڏ سان ڳالهائي ٿي، گڏ سڏيندا، ڳڙ سڏيندا، گڏ به سڏيندا، معنيٰ اهو محلات سان دنيا سان ڳالهائيندي ۽ چڙهندي ٿي وڃي، ٻيجل سان به ڳالهائي ٿي، ٻيجل بيٺو آهي. راء ڏياچ ته اهو ته پنهنجو سر پاڻ هٿن سان وڍي جيڪو آهي سو ٻيجل کي ڏنو ۽ پاڻ به ڏاڪ تي چڙهي ويو. هاڻي پٺيان وري جيڪا سورٺ آهي اها ڏاڪ تي چڙهي پئي. هاڻي ويندي ويندي سورٺ جيڪو آهي سو ٻيجل سان به ڳالهائي پئي. هو جيڪو گڏ آهي، گرنار جو جيڪو گڏ آهي، معنيٰ محلات، گرنار جو شهر، گرنار جا ماڻهو ۽ خاص ڪري جيڪو آهي سو اهو جيڪو محلات آهي جيڪا ان ڳڙ سان ڳالهائيندي ۽ جيڪو آهي سو وڃي پئي ڏاگهه تي چڙهڻ. مخاطب آهي سورٺ گڏ سان، اوچا گڏ گرنار جا. اهو گرنار جو شهر هو، گرنار جو اوچو گڏ هو، جنهن ۾ راء ڏياچ جي بادشاهي هئي، جنهن ۾ اوچا گڏ گرنار جا ڇڏي ڇانء وڻن. اوچا گڏ گرنار جا ڇڏي ڇانو وڻن، گلن رٺا رنگڙا. گلن رٺا رنگڙا ويو واس ولين. اڃا تون اڀن سان ٿو ڪرين ڳالهيون. هن کي ٻڌائي پئي ڌڻي مالڪ هليو ويو. راء ڏياچ هليو ويو ۽ تون جيڪو آهي سو اهو بيٺو آهين، توکي پرواهه ئي ڪونهي ڪا توکي. اوچا گڏ، اوچا گڏ گرنار جا. اوچا گڏ گرنار جا، جا جهڪين تيان جهڪ. سر کي ڪيو سجدو. سر کي ڪيو سجدو، جو جاڏو جيان رڪ. پائي ڍڪڻ ڍڪ، ٻڏين ته ٻاجهه لهين. اوچا ڳڙ گرنار جا هجي ٿو شاباس. هاڻي شرمائي پئي ان کي. ان گڏ کي ڏئي چيو ته اوچا گڏ گرنار جا هجي ٿو شاباس. ڀڳين نه ڀوئين، نڪي ٿئين ناس. چي پرين پرين پاس، چي پرين پرين پاس، جهرت جهوريء لهين. اوچا گڏ گرنار جا اڀو تون اونا. اوچا گڏ گرنار جا اڀو تون اوناء راڄن ريهون ڪيون. راڄن ريهون ڪيون ڳاڙها ڳچيء پاء راڄا نه کس راڄ کان. سڀني ماڻهن گهوڙا گهڙائون ڪيون. ٻيجل کي چيائون، ٻيو جيڪو وڻي سو گهر. راجا اسان کان نه کس. هاڻ ڪيڏي مهل ٻيجل سان ڳالهائي پئي، ڪيڏي مهل ماڻهن سان ڳالهائي پئي، ڪيڏي مهل گرنار جي گڍ سان ڳالهائي پئي. هاڻي هي ڳالهه به چوي پئي جيڪو آهي سو هن کي ٻيجل کي به چئي ته راڄن ۾ ريهون پيون، ڳارا ڳچي پاء، راجا نه کس راڄ کان. راجا نه کس راڄ کان جو چاهين سو چاء. سر جي سٽ سواء، سر جي سٽ سواء، لنگهو ري ڌوڪي نڪي، اوچا گڏ گرنار جا. اوچا گڏ گرنار جا، توريء ڪو ڄاڻي، روح منهنجو، روح منهنجو رهيون ٿيو راجا جي رساء. روح منهنجو رهيون ٿيو راجا جي رساڻي، گهڙ ته گهمون گهاڻي. متان محب ميار ڏي. اوچا گڏ گرنار جا موڙي تنهنجي مت. اوچا گڏ گرنار جا موڙي تنهنجي مت ريء راڄا راڄ ۾ جيئڻ ڀانئيان جيئڻ ڀانئيان جيئڻ جلاوت. ريء راڄا راڄ ۾ جيئڻ جلاوت ٿي پاري پنهنجي پت پرزا نه ٿئين پٽ تي. اوچا گڏ گرنار جا. اوچا گڏ گرنار جا اڀو ڪڇي آڪاس. هاڻي آسمان سان پيو چوٽي هڻي آسمان سان پيو ڳالهائين. پرڀو پرين پوريو، چي پرين ته ويا هليا ٻي دنيا. پرڀو پرين پوريو، تو ڪيئن راحت راس. توکي ڪيئن جيڪو آهي سو مزو پيو اچي. توکي ڪيئن راحت پئي اچي؟ چئين ڪهڙي بچي آس، ريء راڄا راڄ ۾. هاڻ ڇو ته اهو سڄو جيڪو مانڌاڻ جيڪو متل هو، سڄي جيڪا بادشاهي هئي، اها سڄي هئي جيڪا سو راجا راجا سان گڏ، مالڪ سان گڏ. اهو راجا هليو ويو ته پوء هاڻي اهي بازاريون، اهي بنگلا، اهي محل، اهي محلاتون، اهي ڪهڙي ڪم جا؟ اوچا گڏ گرنار. سورٺ چوي ٿي، اوچا گڏ گرنار جا ٽاڻا ٿيڻ ٽوهه. چي منهنجا ٽاڻا، منهنجا پهر سڀئي ڪڙا زهر ٿي ويا هليا. ڪجهه به مون کي نٿو وڻي. چي راجا بنا راڄ ۾، راجا بنا راڄ ۾ ريجهي نه منهنجو روح. چي اکيون انڌا کوهه. ويهه ويهاٽو جندڙو. چي اوچا گڏ گرنار جا تون کوري ۾ کپ. مهراج کي چوي ٿي اوچا گڏ گرنار جا تون کوري ۾ کپ. راڄن ۾ راڙو پيو. راڄن ۾ راڙو پيو تون ڪيئن ماري مپ. ريء راڄا راڄ ۾ مون من ڪاتيون ڪپ. ريء راڄا راڄ ۾ مون من ڪاتيون ڪپ. چي توکي سنگهي سپ. مرد مانا تون ٿئين، اوچا گڏ گرنار جا. اوچا گڏ گرنار جا ڪنهن سان ڪريان چاڪ. اوچا گڏ گرنار جا ڪنهن سان ڪريان چاڳ، جھري پيو جيئڙو. جھري پيو جيئڙو، ڀري پيا ڀاڳ، منزل لڪي ماڳ. ريء راڄا راڄ ۾، هن راڄ ۾، هن دنيا ۾، راڄا کان سواء ته نه ڪا ڪا منزل بچي آهي، نه ڪو ڪو ماڳ بچيو آهي. اوچا گڏ گرنار جا. اوچا گڏ گرنار جا ڪنهن سان ڪريان ماڻو، توکي جنهن جوڙايو، سو تان اڀيان اوڏان. اوچا قد گرنار جا، ڪنهن سان ڪريان ماڻو، توکي جنهن جوڙايو، سو تان اٻهين اڏاڻو، جي سرن سرن جر مٽيا. معنيٰ ڍنڍن جا پاڻي خراب ٿي ويا يا کوهن جا پاڻي کارا ٿي. چي سرن جر مٽيا، ڪنڌيء ڪنور ڪوماڻو. ڪنڌي تي جيڪي ڪنول جا گل جيڪي هئا، جيڪي ٽڙيا پيا هئا، جيڪي مهڪيا پئي، اهي به ڪوماڻجي ويا. ڪنڌيء ڪنور گل ڪوماڻو، اجهي گهمئي ڪو گهاڻو، ٽٽ ته ٽي ٽڪر ٿئين. اوچا، اوچا گڏ گرنار جا، ڪو نه پيائي ڏار. اوچا گڏ گرنار جا، ڪو نه پيائي ڏار، جاڏو جبل ڀانئين تون، ڪڪر لڳي ڪپار. پاڻ کي جبل کان به جاڏو ٿو سمجهين، ڪڪر سان به ڪلهو هڻين. چي سر پڻ سوکڙي ڪري ڏنو تو ڏاتار. چي تنهنجو جيڪو ڏاتار هو، سر پڻ سوکڙي ڪري ڏنو تو ڏاتار، چي توتي حيف هزار، ٽٽي ٽڪر نه ٿئين، چي اوچا گڏ گرنار جا. چي اوچا گڏ گرنار جا، توکي لڳي باهه. اوچا گڏ گرنار جا، توکي لڳي باهه، ريء راڄا رتولن ۾، ڇڙي منهنجو ساهه. آيان ته رتولن ۾، هندورن ۾ آهيان، پر منهنجو ساهه ٿو سڙي. چي ريء راڄا رتولن ۾، سڙي سندم ساهه، چي ڪانهي رهي راهه، ريء راڄا راڄ ۾، اوچا گڏ گرنار جا. اوچاگڏ گرنار جا ڏهه ڏهه پوني ڏار، منهن، مٿو، سٿرون پٽي ڪڍان پار. چئين مور نه واسيان وار. مور نه واسيان وار، وجهان ٻڪ ٻوهار جا، اوچاگڏ گرنار جا. هي سورٺ جون صدائون. گرنار جو جيڪا سو گڏ سان ويندي ويندي ڏاگهه تي چڙهڻ تي ڳالهائي پئي. ماء باهه جا مچ آڙاهه ٻريا پيا آهن. هي گهڙي کان پوء جيڪو آهي سو وڃي مچ ۾ جيڪو آهي سو پنهنجو پاڻ کي اڇليندي. پر ويندي ويندي هو حال احوال ٻڌائيندي ٿي وڃي ته منهنجو ڏاتار منهنجو جيڪو آهي سو راء ڏياچ ڪيڏو وڏو ماڻهو هو. اهو جيڪو آهي سو ان سر تي جيڪو آهي سو پنهنجو سر صدقو ڪري هليو ويو. ۽ تون اي محلات اڃا جو گازو اڀن سان ڳالهيون پيو ڪرين، سي اوچا گڏ گرنار جا ڏهه ڏهه پوني ڏار، منهن، مٿو، سٿرون، پٽي ڪڍان پار، مور نه واسيان وار، وجهان ٻڪ ٻوهار جا، سي اوچا گڏ گرنار جا، ڀوري نه ٿئين بٺ، بٺ ٿي وڃين ها. جبل ٿي وڃي ها، ڍير ٿي وڃي ها. جي جانبريء جهان ۾، جانبريء جهان ۾ جيئڻ ڀانيان جٺ، چين پوئين متان پٺ، چين پوئين متان پٺ، پنهنجي سنبت سڄڻي اوچا گڏ گرنار جا. هاڻي گرنار جي گڏ کي چوي ٿي ٿورو ويجهو ٿي. ٻيجل کي به چوي ٿي ٿورو ويجهو ٿي ٻڌ ته اوچاڳ ته گرنار جا سر سڻ سماچار. سڌ پئي سر کي ته مڱيو جو مڱڻهار، سا ڪٿ پڻ راڄا ڪئي. سا ڪٿ پڻ راڄا ڪي ڪري هي گفتار، گهر سو ڏينهين، جي گهرين سو ڏينهين، مڱڻا مڻيان ڌار. جي وڻج ان وهنوار، پرزا ڪيو ساز کي. جي ان وڻج ۽ وهنوار جيڪو آهي سو اهو جيڪو ڪيو ان راء ڏياچ، ان کي چئي ته تون جيڪو چوين جيئن چوين، جيڪو گهرين سو ڏينهين. اهو اها ڪٿ ڪير پيو ڪري، اها معيار اهو ڪير پيو ٺاهي، معيار به پاڻ پيو ٺاهي. تسا ڪٿ پڻ راڄا پاڻ ڪي ڪري هي گفتار، جو گهرين سو ڏيين. جو گهرين سو ڏيين، مڱڻا مڻيان دار، جي وڻج ان وهنوار، پرزا ڪيو ساز کي. معنيٰ محلات جي گڌ کي ٻڌائي پئي، هو پنهنجي دنيا کي ٻڌائي پئي ته هو هن پاڻ جيڪو آهي سو ڪٿ ڪئي آهي، پاڻ فيصلو ڪيو. ۽ جي ان وڻج ۽ ان وهنوار جيڪو آهي ان ساز کي جيڪو آهي سو پرزا ڪري وڌو. چي ٻيجل، هاڻي ٻيجل سان ڳالهاء. ٻيجل، ٻيجل سائين ڪيڏي جيڪو آهي سو ڪلاسيڪل جيڪو آهي سو ڪهاڻي آهي سنڌ جي. معنيٰ هڪڙو بادشاهه مڙس آهي اهو جيڪو آهي سو پنهنجي سسي لاهي ٿو. ۽ ان جي وري زال آهي اها جيڪو آهي سو ڏاگهه تي چڙهي ٿي خوشي سان. وڃي ٿي جيڪو آهي مچ ۾ گهڙي ۽ ويندي ويندي جيڪو آهي سو محلات سان ڳالهائيندي ٿي وڃي، ان کي ميارون ڏيندي ٿي وڃي، ان کي پٽيندي ٿي وڃي ۽ ٻيجل کي چوي ٿي ته تو ڪنهن جو سر وڍي ڇڏيو؟ ٻيجل توکي ٻاجهه موران پئي ڪان. توکي ته ڪو رحم توکي ڪونه پيو. لالچ ڪهڙي لوڀ ۾ تو سر وڍيو سلطان. لالچ ڪهڙي لوڀ ۾ تو سر وڍيو سلطان، چي ڪير ڪريندو هاڻ قدردانيون ڪينري، چي ڪينري جو قدردان ته تو ڪوئي ڇڏيو. هاڻي ان تنهنجي ڪينري جو قدر ڪير ڪندو ٻيو ته ڪو ماڻهو بچيو ئي ڪونهي ڪو، چي سخي جي سر کي. سخيء جي سر کي لوڪ سڄو ليلائي، راڻي تنهن راء جي اڀي اونهائي. او سورٺ، هن ڏاڍيون منٿون ڪيون، هن گهوڙا گهوڙا ڪئي، هن ان ٻيجل کي چيو ته جيڪو آهي سو مون کان جاني جدا نه ڪر، مون کان، مون کان راجا نه کس مون کان. چي لنگهو، لنگهو نه لاهي ڪٿ پنهنجي ڪينري. چي لنگهي جو معيار اهو هو، هن جيڪو ڪينري جي جيڪا ڪٿ جيڪا ڪئي، سر جي سزا، هن کي مال ته کتو ئي ڪونه ٿيو هن کي. ان پنهنجي ان وچن تان لٿو ئي ڪونه. چي ڪهڙي ڳڻي ڳالهه. معنيٰ هن جيڪو سر ڏنو، اهو ڪهڙي ۽ ڪهڙي ان ڳالهه ڳڻي جو ان سر ڏنو هو. جيڪڏهن چوي ها بابا توکي جيڪو کپي مال مليزو جيڪو کپي توکي ڏيان پر سر توکي ڪيئن ڏيان. پر ڪهڙي ڳالهه جيڪو آهي سو ڳڻي راء ڏياچ سر ڏنو، ڪهڙي ڳڻي ڳالهه سر ڪڙو ڪيو. چي متان چئي مها. چي ڪهڙي ڳڻي ڳالهه چي سرا سر ڪڙو ڪيو. معنيٰ سر کان هن سر کي جيڪو آهي سو ڪڙو جو ڪري ڇڏيو هن حياتي قربان ڪري ڇڏي اهو ڇا ڪهڙي ڳالهه اها ڳالهه اها هئي متان چئي محال هو ڏيڻ سر ڏياچ کي معنيٰ سڀاڻي وري ڪير ائين چوي ته معنيٰ راجا جيڪو آهي سو سر نه ڏيئي سگهيو معنيٰ هو ڏاتار هو ئي ڪونه چي اهڙو ڪو سوال اهڙو ڪو سوال جو نه اگهامي درد. من ائين ڪير سڀاڻي چوي ته هي ڪهڙو سخي ۽ ڪهڙو ڏاتار هو جو ان جي در تي جيڪو آهي سو سر ته ان جي وس ۾ هو نه. اڃا اهڙي ڪا شيء چوي ها به آسمان تان تارا لاهي ڏي کڻ اهي ان جي وس ۾ ڪونه هئا. پر سر ته ان جو پنهنجو هو، اهو اڄ نه سڀاڻي هونئن ئي جيڪو آهي سو وڃڻو هو آسمان تي. اهو ته ڏيئي ڇڏي ها ته اها سڀاڻي ڪير چوندو ته جيڪو آهي سو هن سر ڪونه ڏنو. چي اهڙو ڪو سوال جو نه اگهامي در تي. چي ڳڻي اها ڳالهه وڌو ڪرٽ ڪپار ۾. چي اها ڳالهه جڏهن ڳڻي تڏهن جيڪو آهي سو پنهنجي جيڪو آهي سو ڪپار ۾ جيڪو آهي سو هن ڪرٽ وڌو. چي اهڙي اهڙي پر اهڙي پر پڙي. اهڙي پر پڙي مهند نه ماڙهوئي. چي منگتي جو ٿيو مڙنيان مان مٿن. چي ٻنهي سخين ڏنو ورتو وچن تي. چي اهڙي پر پڙي مهند نه ماڙهوئڻ. معنيٰ ماڻهن ۾ دنيا ۾ اهڙي ڪا پر ئي ڪانه هئي، اهڙو ڪو طريقو ئي ڪونه هو. چي منگتي جو ٿيو. چي منگتي جو ٿيو مڙنيان مان مٿن، چي ٻنهي سخين ڏنو ورتو وچن تي، چي مرڻا پوء جيئڻ ماڻهن جي من. اڃا هي جيڪو آهي سو ڳالهيون ويڙهائي پيو، وهم ويڙهائي پيو ته آئون جيڪو آهي سو سر ڏيئي ڇڏيان ته گهٽ ۾ گهٽ سڀاڻي ساراهبس پيو، ماڻهو ڳالهيون پيا ڳائيندا، چي مرڻا پوء جيئڻ، اهي آهن ليجنڊ ماڻهو، اهي وڏا ماڻهو آهن، جيڪي اهڙيون روايتون، اهڙيون ريتون گهڙي ٿا وڃن. قائم ڪري ٿا وڃن، جيڪي نراليون آهن. جيڪي ڄڻ ته هڪڙا اهي آثار ۽ اهي نشانيون آهن، اهي وٿون آهن، جيڪي انٽرنيشنل ۽ عالمي آهن ۽ سڄي دنيا جو ورثو آهن. چي مرڻا پوء جيئڻ ماڻهن جي من ۾. چي راجا انهيء ڳڻ وڌو ڪرٽ ڪپار ۾. ۽ راجا جڏهن اها ڳالهه ڳڻي ته آئون جيڪڏهن سر نه ٿو ڏيان ته پوء سڀاڻي منهنجو نالو ته ڳائبو پر اهو نالو ڪو سٺو ڪونه ڳائبو پر جيڪڏهن آئون سر ڏيئي ٿو ڇڏيان پوء ته منهنجو نالو جيڪو آهي سو ماڻهو وڏي فخر سان وٺندا جيئن هينئر به اسين چئون ٿا. اهڙو ڪو دنيا ۾ مثال ئي ڪونهي جو ماڻهو پنهنجو سر وڍي جيڪو آهي سو ماڻهو ڏيئي ڇڏي جاجڪ کي. چي اڙي راء کنگهار. اڙي راء کنگهار اڄ ڪي سڀاڻ تون، ڇڏي ساري لوڪ کي ويندين نيٺ پرهار. هاڻي اهو به اندر مان جيڪو آهي سو هن کي هن جو روح ٿو چوي هن جو. اهو اندر جو ماڻهو هن کي چوي ٿو اڙي راء کنگهار. راء ڏياچ جو نالو راء کنگهار. اڙي راء ڏياچ اڄ ڪي سڀاڻ تون، ڇڏي ساري لوڪ کي ويندين نيٺ پرهار. چي ڪرت اهڙي ڪار، چي اهڙو ڪم ڪري وڃ. چي ڪرت اهڙي ڪار، مرڻا مرين ڪي نه ڪي، چي جيجي راء ڏياچ جي. هاڻي راء ڏياچ جي جيڪا امان جيڪا هئي جيجي، اها به ڪيڏي وڏي سگهاري ۽ ڪيڏي جيڪا سو ڏياوان هئي ۽ ڪيڏي جيڪا سو وڏ جگري، اهو پٽ کي ڇا ٿي چوي؟ جيجي راء ڏياچ جي روئي نه رڙي، ٻيجل رني پنهنجو سورٺ رني. جيڪا هن جي زال هئي ان جي، پر ان جي ماء جيڪا آهي سا ماء ڪيئن جيڪو آهي سو چاهيندي منهنجو پٽ پنهنجو سر لاهي ڏي. پر اهي معيار آهن جيڪا آهي سو بهادر انهن ماين جا ۽ بهادر پٽن جا. چي جيجي راء ڏياچ جي نه روئي نه رڙي، چي اڀي ڏيئي ان کي واڌايون مڙي. معنيٰ بيٺي جيڪو آهي سو ان کي مبارڪون پئي ڏي، ان کي شابسون پئي ڏي، ان کي همٿائي پئي ته واعدو ڪيو اٿئي، واعدي تان نه ڦرجي، جيڪڏهن واعدي تان ڦري وئين ته رڳو تون بدنام ڪونه ٿيندين پر تنهنجي ڪيڙ جيڪا آهي سا اها بدنام ٿي ويندي، اسين بدنام ٿي وينداسين. وڃڻو ته هونئن ئي آهي. توکي به وڃڻو آهي، اسان کي سڀني کي وڃڻو آهي، پر موت شانائتو ٿيڻ کپي. ڏسو نه اهي وڏا ماڻهو جيڪي موت کي شانائتو ٿا ڪن. چي اڀي، اڀي ڏي ان کي واڌايون مڙي، چي متان موٽائين منگتو. چي متان موٽائين منگتو، دم دم ايئن دڙي. معنيٰ گهڙي گهڙي دم دم جيڪو آهي ايئن پئي دڙي پئي ان کي. ۽ هن کي چوي پئي، زور سان پيو هن کي چئي، اها ڳالهه ڳڻي. راء ڏياچ ڏٺو ته منهنجي امان جيڪا سا اها هيڏي سگهاري آهي، اها ته نه ڪو روئي ٿي، نه ڪو رڙي ٿي، ته پوء آئون ڇا جي لاء جيڪو آهي سو آئون پير پوئتي ڪريان ۽ آئون پنهنجو سر بچايان. چي اها ڳالهه ڳڻي، چي ڏيواڻو سر ڏياچ کي، چي ٻيجلان ٻهون مهد آيا منگت. ٻيجل کان اڳي به جيڪو آهي سو منگتا آيا هئا، ڪو هڪڙو ٻيجل هڪڙو ڪونه هو. چي ٻيجلان ٻهون مهند آيا منگتا، چئين سر جي ست جي اهڙي ڪٿ نه ڪئون، ته سر جي بدلي ۾ ڪي سر گهريو هجي. هاٿي گهريا هوندئون، گهوڙا گهريا هوندئون، محل گهريا هوندئون، مال گهريا هوندئون ۽ سون مين گهريا هوندئون، هيرا، جواهر، لعل، سر ته ڪنهن گهريو ئي ڪونه. چي ٻيجلا ٻهون، مهند آيا منگتا، چي سر جي ست جي اهڙي ڪٿ نه ڪئون، چي نڪي ڏاتارئون، سري ڪنهن کي سوکڙي. نڪي وري اهڙو ڪو ڏاتار آيو، جنهن کي اهڙي سوکڙي سري. اهڙو وري ان کي مان ۽ اهڙو وري مرتبو ان کي مليو. ٻيجل سندي ٻاهري. چي ٻيجل سندي ٻاهري اڀاڳي اڻڄاڻ. ۽ ٻيجل جي زال به جيڪو آهي سو ان هنڌ جيڪو ملڪ جو جيڪو راجا هو ان سان اهو وچن ڪيو هو ته اها ٿالهي هيرن جي جيڪا آهي سا تون اها مون کي ڏي ۽ منهنجو جيڪو مڙس آهي ٻيجل اهو جيڪو آهي سو سر لاهي جيڪو آهي سو کڻي ايندو توهان کي اچي ڏيندو، ڇو ته هو اهڙو جيڪو آهي سو ڪينرو ٿو وڄائي، اهڙو ساز ٿو وڄائي جو ان تي ماڻهو ته ٺهيو پر مرون جيڪي آهن اهي به موهت ٿي ٿا پون. جي ٻيجل سندي ٻاهري اڀاڳي اڻڄاڻ، ڪي سوٿي ڪري سوکڙيون کڻي آئي ساڻ. ان کي سوکڙيون ڏنو، هن جيڪو آهي سو پڙو گهمايو، پڙو گهمائي ڏنو آهي، هي جيڪو آهي سو منهنجي سورٺ کڻي ويو آهي. سورٺو جيڪو آهي ان جي ملڪ جي هئي ۽ هي جيڪو آهي سو ان کي راء ڏياچ جو کڻائي آيو هو زوري ان کي ۽ چي ان کي جيڪو آهي سو ڪنهن به نموني سان جيڪو آهي سو مارائي وڙهي ڪونه ٿي سگهيو. پوء اها جيڪو آهي سو وري اٽڪل سٽڪل ڪيائين، ڪنهن نه ڪنهن طرح سان وڙهي جيڪو آهي سو راء کنگهار جو سر ڪڍجي. پوء ان جي لاء ٻيجل کي پاڻ سڌو سنئون ڪونه، ان پڙو گهمايو، پڙو گهمايو ته اهو جيڪو آهي سو ٻيجل جي زال ٻڌو، ٻيجل جي زال ٻڌو ته اهو جيڪو آهي سو کڻي آئي، مڙس کي چيائين ته هاڻي وڃ، آئون واعدو ڪري آئي آهيان نه ته هي جيڪو آهي سو بادشاهه مون کي به مارائيندو، توکي به مارائيندو ۽ اسان کي لڏائي ڇڏيندو. چي ٻيجل سندي ٻاهڙي اڀاڳي اڻڄاڻ، سوٿي ڪري سوکڙيون، کڻي آئي ساڻ. چي ڪاٽي سر ڏياچ جو موجون اچي ماڻ. چي وڃ، چي ڪاٽي سر ڏياچ جو موجون اچي ماڻ. چي وچن تنهن وراڻ سر وڃايو شينهن جو. چي ان وچن جي وراڻ جيڪو آهي سو ان شينهن جو سر وڃائي ڇڏيو. هاڻي اها آهي سورٺ جي سزا. ۽ سورٺ راء ڏياچ جي جيڪا ڪهاڻي آهي، ان جا جيڪي ٻيا پاسا جيڪي لطيف سائين ٻڌايا آهن، ٻيجل پوء ڪيئن اچي ٿو، پوء ڪيئن جيڪو آهي سو اونائي ٿو، ڪيئن جيڪو آهي سو ڳائي ٿو، پوء ڪهڙي ان جي جيڪو گفتگو جيڪا ٿئي ٿي راء ڏياچ جي ۽ ٻيجل جي، پوء اهي سڀئي توهان کي جيڪو آهي سو واري واري سان ٻڌائبيون ۽ ان لاء ضروري آهي ته جيڪو آهي سو هي جيڪا توهان جي اوطاق آهي يوٽيوب جي، يوٽيوب چينل تي جيڪو آهي سو ان ۾ اچبو ۽ سڄي سنگت کي ٻڌائبو ته بابا هاڻي جيڪو آهي ٻيا ڪم سڀ ڇٽا، هاڻي اهو هڪڙو ئي جيڪو آهي سو ڪم وڃي بچيو آهي ۽ ته هاڻي اچو ته جيڪو ڳالهيون ڪريون، ڇو ته اسين به جيڪو آهي سو هاڻي ان وانگي سورٺ وانگي آهستي آهستي اسين به وڃي نيٺ وڃي اسين به ڏاگهه تي چڙهنداسين ۽ ڏاگهه تي چڙهڻ کان اڳ ۾ دل چوي ٿي ته توهان کي اهو جيڪو ڪجهه جيڪو آهي سو علم آهي، جيڪي اهي ڪهاڻيون آهن جيڪي اسان کي پلئه پيون آهن، اهي توهان کي ٻڌايون ۽ پوء گهٽ ۾ گهٽ توهان اهي محفوظ ڪري ڇڏيو، پنهنجي ٻچن کي ٻڌائجو، پنهنجي نسلن کي به ٻڌائجو ته ڪيڏا وڏا ۽ سگهارا ماڻهو اسان جا جيڪو آهي سو سنڌ ۾ ٿي گذريا، جن جو پنهنجي هٿن سان پنهنجا سر وڍي ڏيئي ڇڏيا ۽ هيڏيون وڏيون جيڪو آهي سو سگهاريون جيڪو آهي سو زالون به هيون، جن پنهنجي مڙسن جي پٺيان جيڪو آهي سو ڏاگهه ٿي ڇڏيو. مهرباني. وري جيڪو آهي سو پاڻ ٻي ڪنهن موضوع سان ٻي ڪنهن ڪهاڻي سان جيڪو آهي سو گڏباسين ۽ پوء توهان جو انتظار رهندو. مهرباني توهان جي.